بوداو. سمعت يا قناة بوداو. Vers la plage de Magra. Voilà. C'est quoi l'allée? كده بوجي المغرة. نروح بوجي المغرة. بوجي المغرة. بوجي المغرة. كما بوجي المغرة ديبلاصات. بوجي المغرة. بوجي المغرة. بس كانت كبيرة. بحر الحال. بعد المغرب دوري جدا 7 7. Voilà. C'est le truc qui est là, لا. الخير بزاف قريب قريب. دونك هي تحوس واحد البحر اللي جاية المغرب بعد نمر 10. دوك جاية الدار جاية المغرب. فوالا المغرب. هيا نوصل هنا. هي لحقد غير المغرب انا زوير نصور كثدرت. هي تدرت المغرب سامي وساوي البدرات. قبل ما نوري داغن تما لابلاج فوالا. هي دخلا المغرب مثلا المسجد يسعفا غادي يسعفا البحر جاية غير المغرب. يعجبك الحال المسجد؟ ما شاء الله بحري الله يبارك. نهار يوث السيد تخدم. وسحماغ والصمت هيا تربية اقدر دونك مال المسجد اقلاق المغرب وإذا بريدي سرنا تدرت المغرب على كل حال. إيه وين راه علي من لا تدرت قرن البيس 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 فوالا تدرت البيس زاهر البيس زاهر البيس معزوز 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 زاهر معزوز. دوك كيما زاهر معزوز وسننا راه غاد ناس مالغري وصلنا راه ناس سنيني وسدف لكن على الترا ذا الدرع هكا جا المسجد اصنع الدرع هاي اصنع هاي هكنا ولا تربيه. دوك نسلسلة دونك كان عندنا كبار كبيرة ابو داود كبيرة كلوب بيك. دونك نمرو 10 نمرو 10 غردية المغرب هادشي المغرب تو بريد. بريدة تكمل ماشي اسي تكمل وبريدة هي نغد زعما كان ما كلشي غير بريدة هي نغد اسوس لي غير parce que بحري تسوي الصوت ذاك الساعة. تسوي الشيء بريدة. المغرب دوك كشمار داخل. هيا غاسا بريد المغرب خلاف خلاف. donc ثانا بريد المغرب. هيا 3 مرات. الحاجة من زويت صرت donc les articles داير ماشي الحاجة البحر les serviettes، les maillots، et cetera، les shorts البحر، les ballons sur la gauche تاع les jouets واش ولا حاجة، les shorts، et cetera، والكيوسك هذا حاجة غتاخذ الحاجة. donc المغرب bien équipé، donc حاجة العالي. donc ماشي انا نروح هذا. donc نروح هكا بريد بريد حاجة ما peut-être نفس زاير البيس، voilà. donc السيد كشمد المغرة بريد المغرة، voilà. ايوا كان نروح هكا نخلق غير الرمل. donc قبل تلحق الرمل la verdure الشجر، donc la donc espace vert، espace vert partout، un peu partout. هيا كلشي لدي، la plage، ادرار، الرمل، كلش. donc سي المغرا المغرا المجيد سمع ما غدا شو المغريه المغريه. واش المغرا؟ المغرا المجيد ما سحقتها Club Epic. donc سحقتها بوداو قبوده وسعتها المور 10. المور 10. المور 10، même pas kilomètre، même pas. même pas المغرا. المغرا direct. donc ما avant d'arriver تيشي داغني واحد 4 5 كيلومتر. ايه من بعد المور 7. قبل تلحقت ما تحت بقيت قبل تلحقت تيشي سافرت المغرا. donc ما تحت لانك تيشي ما تحت تيشي واحد 4 كيلومتر 4 كيلومتر. donc هي غنكمل اي تما نسدو la plage المغرا الماجي داخل يتسرى الباليس يروح يزرع يعاود يونقلي بعد، ولا ترى كلمي زرع يعاود يوني نقلي بعد وبلي نروح غير دينا كي نروح نصور تن امشي الماجي لا باش نخدم نروح نكمل على la plage. نزرع يعاود يولد نروح انا وكيفاه. يعاود يولينا. نعم. donc كيما نروح عاود يون نزرع عاود يون قبل نزور جيسن ومن بعد نكمل على la plage. donc الماجي دوت بعيد انا بزاف parce que ابحري ها. donc تا يعاود يوني وغير الراي المجيد قريب غازر يعاود ولا غنساد، voilà. هنايا سين داي marron لا ثلاثة marron المجيد ثلاثة ويس quatrième en blanc. لانديا جون لانديا مشتي وهي البحرين لانديا وين لا. donc ذاك المغرى لاني يعاود يون. donc بلا شك خدمني عاودي ولا يغاث على fin de la journée هذا ساعتين هذاك من زيسن هكا les touristes نا وين نخدم زيسن les touristes. tourisme ولا خدمت ركب نضيق ريف البحر. voilà المير شوفوا هيا البحرين المير شوفوا وين المير شوفوا تعالي مليح وهي وين المير شوفوا هلا المير شوفوا تريبو يشبح وين ستال خاطي même زي les marrons الزرع وين كنا les très beaux دان وين كنا ميروح جاية. لا لا مليح. طيب ليبيا تعالي voilà هي يشوفوا bien bien organisé. كادنا على كتحليقه vers la plage هكا باش نكشم الزايرين هكا تورا ريف البحر. البحر العالي comme par rapport n'est pas agité. donc هكايا هكا المغرى على الميداني. المجيد ما تروح تكا البحر اتفاطا من جبيرة. جبيرة. ما تروح تكا ثاني البحر اتفاطا في الشيز ما تروح تفوتار من وقاس. تحت امي سوق par la plage. امي سوق الاثنين. لا سوق الاثنين voilà. امي سوق الاثنين. donc كيما لا. تكشمت سوق الاثنين la plage ومن بعد قصينا. Bonjour. Ça va? Voilà, nous sommes à Elvis, Zahir Elvis, exactement. Il est là? Eh, merci beaucoup. Donc الجزائريين غد زهير إلفيس تاسير la gauche هكايا. Donc انا عندي ثمايا غندي توالي غاكا تورا انظر زهير إلفيس وري علي مالا نوساد ياك المجيد وري علي مالا. Donc وري علي مالا زهير إلفيس وري علي مالا نوساد البحر بجاية اصنع surprise. Donc المجيد donc وي كي يبغى يصنع المغرى donc الى قد على المسكين الحوايج داير par exemple المغرى هي كل هي tout لا تريدوش الزوج صح هذا هو يغسل البحري بجاية. Donc السين غرا من 3 سنين هكا اعطيكم الصحة. Donc البحري بجاية ميرسي يسلمك. Donc هناك مرحبا بكم المغرى. روح لا تريدوش لا les sanitaires هاينين لا القهاوي الا انا ما مطون يا تو ذاك المغرى سميس la plage المغرى. Donc وين كان ديشار جيبيس ديشار جيبيس ديشار المغرى هذا يعوم اقلا ذايني la plage المغرى اسميس بوجي بلاج. بوجي مغرى داغ بلاج المغرى. Donc باتا سيريتو بوجي بلاج المغرى. Donc بوجي بلاج الشباب بوجي بلاج اللي كان كاينه toujours سيدي بوجيو ترى ثبت ذاي toujours سيدي بوجيو تندي تروح سيدي بوجيو. ميرسي انا حماله شوفها كي نسقسى المجيد وقيله اقنا نقرب دار la zone زاير البيس لا اما كان على حساب وسقسينا هناك زاير البيس زاير معزوز هذاك les environs. Donc يبقى غاتسايا la plage. Donc إكرسيين زرتا ريف البحر les parasols يا tout يعني نقع حوايجي ولا سياف. Donc اما les sanitaires les douches et cetera. Donc يقريكم توالين غور زاير البيس لحقد d'accord. كان الزاير الشيء المجيد اللي تدسنا على الدراع الزاير البيس يبغى لا ولا يبغو نوساد غير داير حب ولا كره voilà. Donc يا الزاير البيس لعيبة هذا يتما يزرا يغد mais il est très content d'après حتى غاسنا كغوزميس السفرح. هيا السفرح وذميس هو ثاني السفرح وذميس ايه عجبس الحالة توالم ثاني يسلم déjà في المجيد. Donc كيما لا يسلم في الناس voilà. انا زاير اسمعوا يعني ما غادي يفليطه وسعد فرزار كما كنت لي الزهير يلبس تاع انت واش قاعد تفاكا خيلا خقا في الناس ازريت ترى كني تخيق في الناس اسحب لك لا شي جيت ça va. Salut mon frère. Salut, salut. Salut. عسلامة نوال المغرب شي زهير البيس لا معزوز اسمع لا جاي مائدة رمضان 19 شهر سمك ترى عندنا سيد غردة 19 شهر نعم سانظر لا انا مش اسرق مديه donc هناك مرحبا يسوان السلام عليكم ماشي زاير ترى تغرب تاع على كاميرا donc زاهرين هذا شو قداني كيف ترى شو قلنا بغانا السقسين ودي كي بغانا داس نغور كذا هذا شو قدام داير لا بغا les tentes les parasols les tentes les assiettes les chaises tables لا des gâteaux traditionnels. ايوا مع الماكلة الماكلة لا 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 الحوت لا الحوت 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 لا سكالوب مركز بون donc سكالوب مركز الماكلة لا ال parasol لا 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 tente la tente تفيت الحالي ولا اسمك y a pas problème ما يتفيتش لباس الا في la tente اسونسور هذه 150000. 150000 هذه نسبه غير هذه نس الظاهر قالك toujours مرحبا. الظاهر قالك toujours الظاهر نو toujours مرحبا. هيا toujours مرحبا. اسا الظاهر البس هكا بطل هكا بطل الظاهر هكا بطل يقارب toujours مرحبا toujours مرحبا. مرحبا يسوان chers amis. المغرة اقيكم طلايت دورة كلا كاميرا كاردينا بتري voilà كلشي يشبح داير. كلشي يشبح. كلشي couleur. كلش. بجاية وكنت قرار مرحبا شنوي غادي جيجين شنوي غادي اهلي غلا. نعم. ماشي بحري كنت في اللورد بحري تحب بكم كان c'est tout. اخي الشيخ عمر الشيخ عمر الشيخ عمر يروحوا شيخ عمر. شيخ عمر voilà c'est coïncidence. عسلامة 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 شيخ عمر. عسلامة شيخ عمر. voilà عمر ذا عندي قلة زاير يلبس هذه اللي دير. نعم. إلا اللي داز افوس فوس. اخناكم مازال اخناكم بوجي بلاج تايل بوجي بلاج. هذا يا عمر. كنت السلام عليكم مازال فلاوني السلام ورحمة. سوني كلار تونسي كونتي ولاية شي زاير البيس وينك تحبين بقيت تحبي زاير البيس وينك تحبين بقيت تحبي زاير البيس parce que زاير البيس c'est un grand monsieur تلعب ديك الساعة ديك الساعة خير كوليس. On a travaillé ensemble الجماعة سيدي صوفين خدمنا كاع الخير. نعم. والحمد لله رب العالمين سوفا سافر جماعة وين ديوسان بجاية البحري هكا البحري بجاية البحري بجاية c'est le meilleur ذاك بجاية actuellement الله يبارك في ربي العمر جماعة حتى واحد خلا عزيز داغني le grand monsieur عبد المجيد. عبد المجيد كوباش فيو كوباش grand monsieur الله يبارك اقليكم زار رمضان ضيق اصلا ما خليه عبد المجيد عزيز ربي العمر خليه ان شاء الله الحبايب ديسكور بيغ يا حبيبي ولا ولنا العالي داغني ودرنا بانطير الناس توانسة مرحبا بكم الجاية مرحبا بكم بوك الناس قابس الناس صفاقس الناس قيروان الناس جربه سوس مرحبا بكم الجاية عند زاير عند عمي زاير البيس بجاية البحري enchanté la France pour la souffrance l'Algérie pour les vacances. إرنا tourisme على المغرة. tourisme على المغرة. voilà شي زاير. بوجي المغرة. voilà بوجي المغرة. يا زاير la France pour la souffrance l'Algérie pour les vacances. شي زاير البيس. شي زاير البيس. Voilà y a tout chez زاير البيس surtout الحاجة قلنا الماكلة traditionnelle tout les boissons et tout ce qu'il faut pour passer une belle journée داير على المغرة ركزي العالي راه عجبت الحال واقيلا. Ah oui, obligé de nous انزور زاير c'est pas la peine. Bravo. Ah oui, سيدي سفيان سيدي سفيان ذي والبحري بجاية. Oui الله يبارك يعطيكم الصحة. بحري بجاية داغان عندي لا نركز عليه. الله يبارك. حني انا Oui. حني تبع كانوا اذا غادي نركز عليه. يعطيكم الصحة. Donc كيما لا تعجبوا la page non. Ah oui. Top. واش خاص ميك اللي واش خاص الصورة؟ Bien sûr. هيا واحد البحري بجاية. Voilà. Allez. Bonjour. Bonjour les amis. هيا شي زهير البيس donc voilà fast food y a des boissons et tout هكايا voilà donc surtout basé زهير البيس في الماكلة ويشجرة حد الشرذية ولا الشرذية زاير ولا الشرذية لا لا كان تردي الشرذية zone interdite الشر ودي تاع الدايرة voilà voilà bon bien servi bon appétit bien content. Voilà, elle est bien content d'ailleurs. Donc, bon appétit, جماعة. Donc, bon appétit, bon appétit. Donc, Zahir, il y a tout. Donc, cela, Zahir غديني دا شو قلنا زاهر تغرب دغورنا البحري بيجا كيسقسي كان كما شاد العالم دا شي لا في كاد المواكل قلنا نيك. غرنا ترى كان بدا سير زرع دا شو الزرع دا. غرنا مرقاز سكالوب شاورما شاورما غرنا السردين غرنا غرنا bon سردين غرنا فلفل. Donc même فلفل دغرو موطاجين. السردين العالي. الله يبارك الفراهية. زيت اخويا هذا. الله يبارك. Donc les boissons donc يعني les boissons يعني toujours تسماتي. Voilà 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 القهوة. القهوة. القهوة la presse. Surtout l'après-midi. هادو دا الزهرين هارنو. Donc bien protégé فلفل المرقاز et cetera. Voilà, les gâteaux pour les enfants, voilà. Voilà, les gâteaux, les boissons, les gâteaux, etc. Donc, chez Zahir Elvis. Donc, بلا ما ننادي كرسيان les tentes. Voilà, les gâteaux traditionnels. Ah, d'accord. Donc زاهر donc les tables هكا plein air يعني ciel ouvert هكايا donc ciel ouvert باش دواء زاهر. Les gâteaux traditionnels مسعود كيفاش. Bonjour نعم كي خدمت les gâteaux traditionnels هذا زي العالي هيا دولا غادي. هذا اسمه كيرتوس. السلام عليكم. اولا السلام خويا. هذا اسمه كيرتوس جايبينه من la Tchécoslovaquie، جايبينه من la Tchécoslovaquie. La pâte تاعو spéciale طيب على الفحم. كاين فحم. بالفحم. بالفحم. كمل. حاجة fort، حاجة بنينه. نعم. حاجة اخرج شوية الشمس، اخرج شوية الشمس باش يشوفوك. Voilà très bien. هذه شوف اخويا كي خرج الشمس beau gosse beau gosse والله beau gosse. هيا نعم فهمت. اسمع مع خونا الزهير beau gosse يزيد لكم les gâteaux traditionnels بالفحم كل شيء الا donc c'est الفحم داش الزهير الا الحاجة يخصنا زهير نو يخص les glaçons ني la crème les glaçons شي انا عندها الا الا داير ها هو فريد بولا glace donc نتسال فلاس السيد البحرين شوا. نعم هذا داير انا ولا اقرب البحر حقيقة oui ما دوير فينا يا صح هكا هذه هذه تاعك هنا. D'accord يا شوف كاين سلسلة كيف تدوروا كريسيتي هيا ديرها برك en marche نشوفها en marche زاير ما تقلقش. ها زاير تقلق ريكل اقلاق ذاكيه والدنيا مازالها طويلة. عشان تدور البحر يا يا plaisir. يا حسرة يا حسرة تاعك. طيب لا كاس دوير لا العتب لا فوس لا rien du tout. خويا والله برافو يعطيك الصحة. لا très bien كاتورا الشوا غتخدم مع الناس لا تخدم ولا يعطيك الصحة يما. بارك الله فيك. الله يعاونكم. Merci beaucoup واهلا بكم. مرحبا بكم. لا انتم عايشك عايشك خويا راكم في بلادكم. الله يسترك خويا. Très bien زاريما ذا شا ترنوت Plage familiale. سونزيو بحالها À côté. La plage familiale راكم شوفوا voilà rapidement كان كاين بلا ما نتفدو دماون rapidement كان الزايره كا flash flash. Voilà c'est tout. Voilà flash flash donc كاين donc شو الله يبارك السير السادس السبت يا البحر العالي. ها البحر العالي السبت يجمع هذا مازال كيقدر الصيف كون Voilà مازال oui تولا زاير البحر. زاير يلبس البحر الا زاير يلبس تاع مدينة وهي رايحة. داير غير 40 طون. الله يبارك. نعم Parce que قبل ان شاء الله c'est 40 ان شاء الله. شحال عمرك الزايرين؟ عمري 57. الله يبارك كي طول ربي العمر. 18 بداك البحر. ايا واخدم معاك البحر. افك السلامي كاك وين كيتسنت الزايرين؟ صحاب الحوم هذا famille احباب ياك نقناك الغربة ياك نقلان داير bon العسلامة نسون نقلع دايك المغرة وين بغانا دي تشادياس بعد هادي نادياس اقيمون بانا دياس voilà قرا واحد الحباب ال famille tranquille voilà. انا عامل زاير ولي زاير غير بيس دائما داخلية دائما داخلية الا كسودي صوفي يخدم الخير لهم قرانا يخدم الخير ربع داخلية اسيدي دول قلا ذيك المغرب بوجي المغرب نسميه بوجي بلاط تاهي اقلا ذي اقلا ذي واحد زاير واحد يمثل زاير البيس داخلي toujours يقارك ارواحهم مرحبا سيتكم مرحبا سيتكم اقلين دايه وين يجي خواجي الحاجة اقلين دايه ابي شادي وليا وليس عليك ال problème Voilà. دا الزاير مرحبا pour tout le monde دا تونسي دا غربي دا شرقية Pour tout le monde, pour tout le monde pour les Algériens. Voilà هذا يقول حاجة. انا نعطيك الاخر اخويا انا ما نعرفش ما نهضرش قبل نهضر على روحك نهضر على خالي الزهير درقز العلي يا زربي ان شاء الله تربح. بارك الله. وعلاش جينا حنا تبعناه لهنا؟ خلاص صلاة النبي. على جال الخير تاعو. الخير تاعو. زاير البحري بجاية المجيد كي كلوي كيسلن تبع كي تغرداير خاطر دار كاز الخير باب الخير ذيك ربي الخير ان شاء الله. ان شاء الله. البحري بجاية عندي قلا الخير، عندي قلا الربح، عندي قلا الهنا، عندي قلا اسير l'espoir. هذه عنا البحري بجاية مكاننا ومازال يدون دائما. كي تحبين الزاير البيس، كي تحبين البحري بجاية la page او ندينيغ مازال عندنا على روبورتاج امكانية ان شاء الله. ابريدا الكيس الزاهر علامة يا الزاهر تمريت تو ميرف. ميرسي بوكو حماديكم بحري بجاية نديو سنة غير ربي يستركم ان شاء الله. ان شاء الله. Et salut les amis. Merci. Donc on va faire un dernier tour ان شاء الله. ولا مع الحباب. المجيد يقول لك السلام بك داغن. مرحبا بك يا البحري، قلع toujours زيني، toujours نتملاقى خلي الزاير خلي الزاير البيس لكن يدير لنا دا خيري غمقران. ونكني ذا نسد ذا غورس avec un grand plaisir، نسد غورس avec un grand يستقبلها مليح، يفرح سيسنا مليح، لكن يفرح سيسنا سيدي الصوفي يفرح سيسنا داير toujours ذي الاحباب، toujours ذي الاحباب، toujours ذي الاحباب. اكيد ولا ربي العمر الزايرين. Merci mon frère، على خير، ربي يجازيكم ان شاء الله. Et bonnes vacances كيل. اجمعين. Donc كما لا حباب الباك ان شاء الله. ان شاء الله ودي سعد الباك وين ودي وين راه مازال سيت ولا ربي العمر مازال. ان شاء الله انفرح ذي. انفرح ذي ان شاء الله. Donc كما لا عسنا على un dernier tour دايق المغرب. Donc كنت توالي مكة ازرار الشجر الرمال امان البحار. عاد نعاود un dernier tour هكا vers la plage et surtout ونتسهرا يما كورايا تاع عزيز اللي بعد اتواليم يما كورايا دايما تنيك شبحان بقايس بلا يما كورايا ظل البحر ولا بقايس. جاكم دي لهنا.